Jai Ahmed Davet, Şerfat Skoşar, Ahmed Roşan. İnci Bülük, Gelen Sıra İbrahim, Sadrı Genel Sıra Duvarı, Sırayı Mustafa, Serfatay, Kevkaş Yaparı İbrahim, Sadrı Genel Sıra Reis, Havali Dilşad, Serfatay, Sergatyo, Mami Kamelam, Sadrı Genel Sıra Reis, Havali Dilşad, Havali Davet, آسمین کمام مستقاسی سرگواد یا خانه منا صدر گنریار سرم رجا داری همه دشان صدیق سانه سرخط سرگواد یا منا صدر گنریار سرم رجا داری صدیق سانه همه دشان همه دشان سرخط سرگواد یا آنه خمنا آسمین ما بخواه 1 milyon gelen diyor sıra buraya kadar yaparım şu an. Thank you. مامي خبنا وجماعة طاوين صدق جلد يا إسرائيل سواري بدخان حاصل بنا كما مستقاسي همر روشات صدق جلد يا إسرائيل رمضان امین سخت را سرگودیا آبی خبنا 5 میلیون جلد يا إسرائيل يا همر سعيد سخت را سرگودیا بابی خان رئيس السراج بدري همر سعيد. أنا عبد قاسم دخل قاسم إسلام الشامي بقول صمان صدق جلد يا إسرائيل يا عمر دامن سرخطرا سرگودیا خانه بلان صدق جلد يا إسرائيل. يا مشكل سيدنا أصل بنا مستقاسي بابا مسكين صدق جلد يا إسرائيل. شايش بيمن اما امرجيني اشبه شايش بيمن اما امرجيني مصامر كي كيفينا اما امرجيني صامر كيفينا لدار السلينة يا مرحبا بك رسالة وساخت راكب مشيان خالق ابراهيم فيروزاي ابو صبر صبر جلد يا اسرائيل يا خالد سيدي بمن المكرر ساخت راكب مشيان خالد ابراهيم فيروز باي ابو صبر صبر جلد يا اسرائيل دايكا بك سلامة الشام ابو صبر 5 milyon gelen diyor İsrail. Hıdır Esedi selamet yaşam bu zaman. 5 milyon gelen diyor İsrail. Mevlid-i Melan'ın serhatran sergumet yapabı. Reis-i Sınaj Bedeli Havali Mevlid. Yarya Osman-ı Hüseyin. سرخط خبنا رئيس السلام دائما صلاة السلام السيد محمد الطبيب خانم 5 milyon gelen diyor İslam Reis Bedeli دائما صلاة يا آل ملا سرگمد هشام سلام السيد محمد الطبيب خانم پیروز و امدو سامان 100 milyon gelen diyor İslam Reis. Ama beni terem ama şeyini ama beni terem ama şeyini Mustafa yesmere ama şeyini 5 milyon gelen diyor İslam Reis. Yarya Halil Samayı Mutlu Selamet Eseri Bile bu adet Samayı yapalım. 80 milyon gelen diyor İslam Reis Öder Halil Samayı Mutlu. Şirin nazlı. Sadi 100 milyon gele diyor sıra Reis ve Derya Reis Sevdi. Farhane Mehmet Saleh Serfatar Kefkaş Şafan İbrahim 5 milyon gele diyor sıra Reis ve Derya Farhane Mehmet Saleh. Sosere yamini şendim jinuke Şarkıla failleri şiterin dürgen Sosere yamini şendim jinuke Şarkıla failleri şiterin dürgen Şarkı verdim kommini adamın bir atmıke Şarkı verdim kommini adamın bir atmıke يا أبو صالح الله يحكي سرفتران سرقمة جمهورية سعدي فيروز أبو مصطفى حاصل بنا من بران 100 milyon gele diyor sıra Reis ve Derya Hasan سماي يا سعيد الخاصي سلامة الشام أبو مصطفى 5 milyon gele diyor sıra Reis ve Koşi. يا رئيس الحديث سرفتران سرقمة جمهورية خالد السعدي رئيس السلامة ودريا رئيس الحديث. عمر الانصار حاصل بنا امير هوجا نادر هوجا رئيس السلام خير ماشي هاني زمين الدين سلامة الشعب المصطفى حاصل بنا من فنان صدري كلا ديار السلام رئيس جهاد ابراهيم بمن كرم سلامة الشعب المصطفى 5 milyon gene diyor السلام رئيس براد ابراهيم بمن كرم سلامة الشعب المصطفى كيف خشم الجهيون 5 milyon gene diyor السلام رئيس يا يا صبي مرة صبي هم المسؤول سلامة يا سلمي لكم الفيروز يا ابو مصطفى 100 milyon gene diyor السلام رئيس دوباره هم المسؤول سلامة يا شعب المصطفى 100 milyon gene diyor السلام رئيس. ابراهيم 5 milyon gene diyor السلام رئيس خلي خوشي يا يا خالد صبي مطفين سلامة الشعب المصطفى 5 milyon gene diyor السلام رئيس. خالد صبي شيرين سلامة الشعب المصطفى 5 milyon gene diyor السلام رئيس. بدريان خالد صبي شيرين يا يا عمل حكيم أصحابي صبي سلامة الصبي نفلون 100 milyon gene diyor السلام رئيس. يا يا عمل السهلي سرفتران سرقمة يا رئيس سعدي فيروز أبو مصطفى 100 milyon gene diyor السلام رئيس. بدر يا عمل السهلي. Server gözlüye, şamme beriye, mağareye, lele zeriye, server gözlüye, şamme beriye, mağareye, ulan kendiye, mağareye. يا يا بابا بكين سرفتران سرقمة جمهورية سعدي حاصل بنا تمامی می‌کنم 100 milyon gene diyor السلام رئيس. بدر يا بابا بكين Peki Emanı Ramazan Serfatran Kefkaşa Bergeyan Firoz ve Ebu Mustafa 100 milyon gene diyor السلام رئيس. بدر يا بابا Cengiz Biray Hakim أصحاب الزمن سبب السبب جمهورية سعدي دوباره برای حکیم فیروز و ابو مصطفى 100 milyon gene diyor. سلام سفر انس در سلام سخن سلام کامل سفری حاضر من تبعی می‌خوانم دوستان کنه سلام و در انس چاجی چاجی شمخانیا شری آبلا ازار درکتنه اوریا بری شمخانیا شری آبلا ازار درکتنه اوریا بری ازار درکتنه اوریا بری برو ارمانه يا مصطفى صبي عمر حكيم سلام دوستان که من تبعی می‌خوانم صدر گلر یار سلام رس ادریس جدی سلام سلام نمر سعدی 5 میلیون گلر یار سلام رس بدر یا عمر ادریس صدیق سالم سلام سعدی کنی حاصل بناوی 5 میلیون گلر یار سلام رس 65 نفر 498 خدان عربي عربة خركات كراس المهنة وران كركلة لبهنجي بكنة جيوقل دربيني كراس المهنة وران كركلة لبهنجي بكنة جيوقل دربيني لو مشى أبيب بنت وبيب حشام ورد القاسي وبيب حشام ورد القاسي للجرية شرب الجزية شم بديه ماما لي ولكنيه ماما لي خبر دیار سرخطران سرقمت یا سعدی پیروزای مصطفى سه سال گله دیار سلام رئیس و دیار قیصر 73 عدد 253 خدان عربي عربة خرجة يا هبل إبراهيم قصاد الصبي سرخط سرقمت یا سعدی سلطنه گله دیار سلام رئیس حال سیدی اماره تنبا کلر سلامت سیدی نقمده که خوشو ارگهیون سلطنه گله دیار سلام رئیس مداری حال سیدی حال صبای مطفی سرخط سرقمت یا سعدی 1 میلیون گله دیار سلام رئیس مداری حال صبای مطفی مصطفى يا عبد الرحمن سرخط سرقمت مصطفى خاص سعدي 5 میلیون گله دیار سلام رئیس سلام رئیس مداریان حال صبای لطفی سلام دستری من قمت التبعی می‌خوانم مصادره گله دیار سلام رئیس دیار قیصر سرخطران سرگین قمت التبعی می‌خوانم که خوشا مرگهیان پیروز بیاقوب صابون 300 میلیون گله دیار سلام رئیس مداری حمل دیار Kember. Hem de سری بینه قومت تبایی دیوانا میوانه جور نزیگاتی بله دوباره برای حکی حاصل بینه تبایی دیوانا صادنه گره دیار اسلام ریج و دریا قصبان ایسامای حکی سلام ریج و دریا إلى جبل إبراهيم سرخط سرقمد يا بريس سعدي 5 مليون كده ديار السلام رئيس بدريا إلى جبل إبراهيم. Yare, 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 Yusuf, Nasır Yılmaz, Hazır Mina Başkan, Fikret Rüçme Andavi, Mustafa Mevaraj Dürünesi, 400 milyon gelen diyar İslam Reis Öderyan, Muhtar Mesut, Xeyr Haşim. Selam Reis Öderyan, Mehmet Salih Enver, Mevale Merhaba, Uludere, Firuzbe, Mustafa Selamet Eteme, Mevale. 100 milyon gelen diyar İslam Reis Öderyan, Mehmet Salih Enver. Şamali Akın, Serfatran Sergovatyan, Başkan Fikret, 100 milyon gelen diyar İslam Reis Öderyan, Şamali Akın. Sergo başkanım bakalım içinde berden, Sergo berden. Başkan Fikret, Hazır Bina Meyvanım, Mustafa Milyon gelen diyar İslam Reis, Cemali Akın, Sefada Sergoğlu Başkan Fikret, 5 milyon gelen diyar İslam Reis, Valerian Cemali Akın. دوشم عداوي پیروزای مصطفى صدري كلا ديوان السلام رئيس بدر سعيد عمر. Özgür'ü Şemal Sakatı Sakatı Harika Başkan Fikret Yasal Gene diyor Sıra Said Ahmet Sakatı Sakatı Mustafa Beyhan Fikret Düşümü Andavi Saldırı gene diyor Sıra خوشی سرخط سرگمت یا باشخواد بگرد و چوب عطاوی پیروزای مصطفی صدر کنه دیار سرابریز نجیبه لطفی سرخط سرگمت یا باشخواد بگرد و چوب عطاوی 1 میلیون کنه دیار سرابریز برای اول نجیب دوباره اول نجیب سرخط سرگمت یا باشخواد بگرد و چوب عطاوی صدر کنه دیار سرابریز. خانه باشگاه میگن صادره کنه دیار سلام رجوه داری اول دوران. مگره کشتورانی پیروز بیدم پری زوا گنجک شهادیه بگ بدام شیر شره مگره کشتورانی پیروز بیدم پری مهمت گنجک شهادیه بگ بدام شیر شره ورنگام دل دیواره ورنگام دارمه دخوزام و خوشاوایه دیوانه جنبی بنه. خوشگاه قدر سرخوزا جمعه دادیم که قدر 5 میلیون گره دیواری سلام ریست Millet hepsi hahodu. Said Hanım, Mevale Kiroy, Sefata Sermanyan, Beylik Kendüçün Adavi, Reis-i Sıraç Bederiyan, Said Amer. Diyar Mecid İsa Mevale Dramacısir Sergota Sergota Başkan Fikret Sergota Diyar Başkan Fikret Sadrı Gele Diyar İslam Reis. Hem ya bilgime girmeyeceğine bu kahve pişirine bu dey boşa. Gele Diyar İslam Reis. Hadi paşi.